نه بهرحال غلط ٿيو آهي جيڪي ڳالهه ٿي آهي الله مون کي دلي طور تي ڏک ٿيو. يار اسان کي به ايڏي پياري آ يقين ڪر پهريون دفعو اهڙو تحفو مليو آ تو. ها نه بس مان به وٺي. سائين بس. الله اڪبر واھ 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 ادا نيٺ. ٿوري هن ۾ چمڪ وڌيڪ آهي نه. هي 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 الڳ لڳيون آهن قسمن جون ٽي. پوء مٽاء ڀلا لنگي الڳ آ ته قسم اهڙي نه وٽ آهي اڳ ۾. مون وٽ اهڙي آهي. ادا نيٺ گامونء کي لنگي ملي. نيٺ ملي سائين. هاڻي نه چئجان ائين ته هيء سمجهو بريڪ آ. اڇا هي هي لنگي ها هي ڊزائين آهي ڊزائين. ها ادا لنگي کان پوء ڪيئن آ توهان جي هينئر ڪيفيت؟ پهريون موڊ خراب هو هاڻي معنيٰ وري آيو دوست ته وري لنگي پارائين ڏاڍي خوشي ٿي. تون يقين ڪر نه تون جي لاء هاڻي ڀلي خوشبو هجي پر اسان لاء تنهنجو اڃا اهو ئي منهن خراب آ. نه سائين هن احتجاج اهڙو ڪيو جو اشرف شاعر صاحب هڪڙي پنهنجي دوست جي زوريء لاهي آيو پراڻي آ اهي نيري آ دل نه ٽوڙيان مان گامون. هي هي قسم آ لنگين جو. نه سائين هن کي اسٽيڪر لڳل آ. ڌڪ ۾ مونکي نه ملي مونکي ڏک ٿيو هاڻي پراڻي آ صحيح آ هاڻي ڇا ڪريان. هن تي اسٽيڪر لڳل آ هن تي آهي. پوء تون مٽاء ڀلا هن جي اسٽيڪر. صحيح آ صحيح آ زبردست. پائبي ڪيئن. اهو ٻه جيڪي ٻه اچرڪ جيڪي مليئي.